كسميا هونو ختبصحا أزيادة ستاتهب قاليا انتخونا قنا نزاقال كوانين كختقملا زحتكا نجر وحدا يكونن بزينا دما كم معلتنا معلتن نصرحهم سرحات بلجاتاتن تقبالنتن كم زهلوهم جيرنا نقربهم بزي مداي عهوتات سبات كنرن كلنا قلنا نتهلو درجة عوت مبر نتزحلفو من قد عوت أين قد سلونينا زغونا بدرجة عوت زوات حسب عوتاتو وطيب تعرون دخامون كمون حيار رائن مخانو كسحات هاي قبان تعيروم استعوت سوات نخلوت أبن زيكونو لمخنات كلو هاي كلنيو كاب زحلفو من قد عوت انت تمهرنا دما يطقم النمبر أيكود النانيو نلوم بقار عبسنة باب بمتكوار نتاكب هاجرنا حليفة عوت كتعتر زبق عد حد عارفين تقرز دهسي قون سناي مكتدال أب هاجرنا استفلاليو فيلمتات كابنا بزبلالتون حدا دحر حدا كتفلون زتقمون مخانهم كابت معلتاو نعزبو نجريو انتخونا جن نعب علامة مديمنان حلينا نصرحهم نجرات كابدوب سجيرهم مجمرتان نفسنا كاو حلفو دمان هاجرنا زهبنا رفتا قليل يكونن تصور زرستا فيلم دما نزوم قالات بقهدي كتراغقت لنا زباقعت فيلميان تبلناون مجنانا يكونن زيا ناي اب امريكاي اب امريكاي تاورد بيست شورتي دراما تعويتها مالتي زتي ناي انقع حقسكم ملأختي جلس سدد ويسو مالسي بزعباتي تساتفنا يوسي زبركتنا انقع حقسكم زول زي كيف دلو اخاب كل غمان زي ناي اب لوس انجلوسي زناي جلوبال فيلم فيستيفال أوارد دبلي بيست شورت دراما تعويت الله بتا دراما مالتي زي أخا ناي فيلم ميكر مالتي أو يسو ناي لوس أنجلوسي كلتا أوارد يازي أب وسيلة أب لوس أنجلوس كونو ناي فيلم ميكر مالتي زي أب يوكريني زي بيست شورت دراما يعتبل أب سلسة بوتايتين 4 أوارد حزات لنا متى حنت وانجاي متاتن مش متات ولا هنريكيم مبزحتو اجيزي بناي كوميدي فيلم تاتو نفلطو سنت ببنيا داويت ايوب كابز حالفو سرحاتو فلي بزبلن نمانن بزدنق ملكعو نزافين بدرستن علينا غريبوا نمخانو ازافين كم منتاي استبقس السرحة وحجتي عمي وتحستا زي تصور تبل حنت قال نستيتي انت بشللتنت انت بتاكيد أبجزات حرس أجي أبناء قطر عندي جن تقطر هلم زبالة ناي قدم هيكون أبز الساعات زي أبز الساعات زي أبجز إن كويلن زي حرس هذا كنستيلوا سلازي حنت قال نستيتي بستخ على متن أبحكم إنها تجلاجل كم زلوا سرع كنك ناي هو تحت جبر كم زلوا بركة أداسي لك كم حجر كت سميعة خليقة مالتي سلازي أدن تهليا تعي حبرة السوالو تعنا زلوا جزالو اتزخت منها أي بزعن مالتي حجي سأن قدمي ناب حكمنا وسيدهم زحرسوا أبجزا كحرسوا سلازفتنا ببزح دم سلازفسا
ኣብ መንገዲ ሒዝዋ ክኸይድ ከሎ ሰብኣያ ኣብ መንገዲ እያ ተዓርፎ ማለት እዩ ብድሕሪኡ ትውለድ ጓል ንስተይቲ ኣብታ ዛንታ ማለት እዩ ጓል እያ እታ ተወሊዳ ደላ ቆልዓ ከዓ ጓል እያ እዛስ ጾር ድበልናያ ብኸም እዩ ጓል ምዃና ክነርእየሉ ዝደለና ሕብሪ ከዓ እታ ተሓቂፋትሉ ደላ ሽጎማንስ ፒንክ እዩ መሲ ሕብሪ ናይ ጓል ንስተይቲ ሽዑ እዚኣ ከምኡ ድያ ክትከውን ኢና ንብል ደለና ማለት እዩ ሕጂ ብብዝሕ ደም ኣብ ጥዕና ኣብ ማለሲ ኣብ ሆስፒታል ክትሓረስ ኣለዋ እቲ ቀንዲ መልእኽቱ ማለት በዚ ዝተበገሰ ሓሳብ ነዛ ስራሕ ክትስራሕ ኣብ ዝተመደበሉ መብዛሕትኡ ንባህላዊ ንጥፈታት ዝገልጽ ብምንባሩ ኣብ ኣልያስ ተጠቀምካሉ ክብደት ነይርዎ ዶ ይኸውን ሕጂ እዛ ሾርት ሙቪ ብኻልእ መልክዕ እውን ክትቀርብ ተፈቲኑ ነይሩ መጀመርታ ማለት እዩ ሕጂ ንዓይ መሳርሕቲ ያለውን በዓል ፊልሞን ኤዲተር ተኽላኣብ ነዊሕ ግዜ ይዕሊልና ኣላይና ነዛ ስራሕ እዚኣ ሕጂ መጀመርታ እውን ከምዚ ኣይኮንኩን እንዳሓስቦ ነይረ እቲ ሰብኣይ ዓይነ ስውር ተዝኸውን እሞ ብሰንኪ ዝረድኦ ሲኢኑ ገል ጠምጠም ይብል ገለ እዚ ከዓ ካልእ መልክዕ ክትሓዝ ኣለዎ ሕጂ ናይ ኩላትና ስራሕ እዩ ናይ ኩላትና ሓበራዊ ስራሕ ስለ ዝኾነ ኣነ ሓሳብ መሰቕረብ ኳ ሌጣ ማለት እዩ ምስ ሓመዳ መሰቕረብ ኳ እሶም ከዓ ነጋጊፎም ነዛ ቅርፂ እዚኣ ኣትሒዞማ ማለት እዩ እንተወሓደ ልዕሊ 2 ዓመት ገለ ይኹን ኣብ ዝርርብ ወሲዳት ግዜ ማለት እዩ ብከምዚ መልክዕ ዓዶ ተቕረብ ኖኖ ከምዚ ተትኸውን እዚ ተድኾን ሕጂ እንተሪኢኽያ ብዙሕ ዲያሎግ የብላን ብጀካ መጀመርታ ቃንዛ እዩ ሕጂ ክትሓርስ ከላስ ኣብ ንሃና ባህልስ እንታይ ይግበር መፅናዕቲ ክንገብር ኣለና ሓደ ግዜ ናይ ቀደም ባህል እንታይ ኣሎ ድሕሪ ነዊሕ ፃዕሪ ወሲዳ ጓል ንስተይቲ ሓሪሳ ምሕራስ ኣብያስ ክሳብ ነቲ ሰብኣያ ማይ ሓፂበንስ ማይ የስትያየ እንታይ ምትእሳር ኣለዎ ምስከምኡ ግን እቲ ባህሊ ናትና ማለት እዩ ሕጂ ቃንዛ ምስ በዝሐ ኣውሪደን ኣብ ጥሽ እንድገብርኣ ጥሽ ይወብኣ ማለት እዩ ለኻያ ብርእሳ ገብራላ እቲ ዝምህለለኦ ማለት እዩ ነደይ ማርያም ዝምህለለኦ ተን ኣንስቲ ተን ኣደ በልያ ጎረቤት በልያ ፈታዊት በልያ ገለ ብዘይ የገድስ እቲ ንዕኡ ዝገብርኦ እቲ ፈፈው ድብልኦ ብሓመድ ነዚ ብልክዕ ክንገልጾ ፈቲና ማለት እዩ ሕጂ ኣብተን ንወስደን ዝነበርና ስእልታት ሲ እቲ ዝሓሸ እቲ ከደንግጽ ዝኽእል እቲ ልክዕ ምስሊ ናይ ሕብረተሰብና ኸ ከርኢ ዝኽእል ተባሂሉ ብካሜራማን ብኤዲተር ብሳውንድ ትራክ ገለ ነዊሕ ግዜ ስለተዘራረብናሉ ናብ መስርሕ ክንከይድ ከለና ኣይ ከበደናን ማለት እዩ ካስቲ ክንመርፅ ከለና ዝገረመኒ ነገር ኣስመላሽቲ ኣክተር ደለዉ ምፅዋዕኹ ከምዚ ኣለና ሓሳብ ናይ ውድድር ክንሰርሕ ኢና ገለ ምስ በልኮም እታ ዛንታ ካዕልለካ ኢለ ምስ ዕለልኮስ ንባዕሉስ ከምኡ ፍጻመ ዘጋጠሞ ወዲ ኮይኑ ፀኒሑ እቲ ንዓይ ልበይ ዝተንከፈኒ ማለት እዩ ሰበይቱን ሓማቱን ብሓንሳብ ሓሪሰን ሓማቱ ኣብ ገዛ ስለ ዝሓረሰት ተጎዲኣ እቲ ቆልዓ ንሓዋን ንወዳን ተጥብበን ማለት እዩ ታጓል ሽዑ ዝያዳ መሊስና ግዜ ንሃበላ ብል ከነፅንዓ ምሻሎ ልብኻ ዝተንከፍ እዩ ተኣክተር ንባዕሉ እየ ድብለክ ዘሎ ሽዑ መና ኣላ ንፍዕቲ ጓል ርኢና ኣዘራሪብና ከምዚ ኖርማል ንሰርሖ ስራሕ ጌርና ኣይኮንና ንሰርሕና ነዚኣ ማለት እዩ ሽዑ ቀሺ መን ክኾን ይኽእል ከውሒ ምስኡ ጃኒ እቶም ሕብርታት ናይቶም ገጻት ተናንስቲ ዝነበራ ገለ ደሊና
ماس أكثرات ينقل كستو تحش لنا أوداديرنا كاست مسودانا نقولهم تصويعنا كم سرح لنا أنت كتعجزونا تقولوا تقرمكي زغلوا ما يتهاريما مقال استغفل سبيلا ولا حد سب استغفل قال يلا نقول كم زتهنا ساوتينا بتي كنقبروا نقولوا عقمنا مالتي حجي رأس غناي داويتي وينايتهم مسارحتي كون يخمطت أي كعلة إذا تمت يتاجن زي أخن قبر كيلنا صبوك إن شاء الله ولا أنا عناس كنسرحة خلنا ناس أنا في ليمون الله قال أمانغوس قدي فيه وتسي تاقوال دانايت كتكون زوق الله بفلاي أناس قدي فيه وتسي مش كمزي أي كألكون مالتي حجي نعيكوا خاب كين ندحر دا كيلوس نخالي سبدحان فيلك سمعت كوي خيلي توهالو دحراب إيريت كان نوح وسيلة مالتي دحنا كنا دحاني معاي رعاة حساسة حد نسألاو سرحات كتقربا بتبقسلو مجمرتا أب حسابنا زمتنا نجر نتلو سألايو مغنياتو دما زخون سراح بسألاو مدايز وقب بمخانيو بزينا دما أبزا سراح كم سألاي كوينو نزستساتفه كسألا مستبهالة استسمعو نجرات كحبر الناس توكسنايو زي فيلم فلاماسي مستويتي أب كوميدي صراحة رقمي أنا بوزعي دويلو فار لحوي كم زي صراحة لامو كوفي الناس كان قلقلبني أنا انتاي قريتيو بقى كوميدي قال مشالو حنت فاني قال عين صراحة تكون قال له تصبي مسي مالتي شو تا سكريبت مسابني تدلو رؤس حسابات ناتو تا ايديا دلو مسجلت لي مقام سنببكوا مش كم دي الله زرغبك نغرات الله سبيشال خاص ابتنا حبرتسبنا حنا زقاطم نبره ببزحي قلتا سد نبره مسنببكوا بتعم مش كم كوشت ايد سلاتني تزعب ينغركا نودرينا صراحه حسيبنا درنا خمزيننا سلازي مزيئه كلتا مع سلسه معاتي كيعرفك قبل اسخاص قرص قبلني مسخاص كي سالت كلاس كتردأنا خلاص مص خلاص بملكع سل قلص علي يالك قبلني سلازي مولو غزي هبكا بزعبا مصنعات بر مسدني اب لايتهم ويون ابتي يطقاقما انجلس ابتي لاينس غير ነገር እንፈጥራለና ካብቲ ካልእ ስራሕት እንሰርሖ ዘለና ብኸመይ ነገር ክንፈሪ ኣለና ብምባል ማትዩ ብዙሕ ነገራት ዘተገና ብዙሕ ግዜ ተባሂልና ዝንዝን ምኸምዚ ሓይሽ ብላይት ብኸምዚ ተጠቀምና ሓይሽ ኖ እዚ ሓይሽ ክንብል እጂ ሞር እቲ ናህና ዲስካሽን ወይ ከዓ እቲ ሓበራዊ ኣባና ጥራይ ዘይኮነውን ኣብ ኩላትና ዝነበረ ብታይ ኣክሪቡ ኣብታ ስራሕ ዝነበረ ሓበራዊ ዲስካሽን ሽዑ ነዚኣ ትመስል ሾርት ሙቪ ሰሪሕና ማለት እዩ نزوم ككلت وسطنحو نطبታት ኣብ ግምት ብምእታው ኣብ ስእላው ስራሕ ዝተጠቀመሉ ኣገባብ ኣጸጋምን ይሩዶ ይኸውን ሕጂ ኣብዚያ ጾርት ብል ሾርት ሙቪ ቀዳምነት እቲ ቦታ ክንሪኦ ነርና እቲ ቦታ ከይድና ሪእናዮ ማዕርክ እንደ ላይት ዝርጋሕ የድልዮ ኣብቲ ናይ ጸልማት ግዜ
ማይ ሙቭመንት እናገበረ ነይሩ ናይ ማይ ምህራም ክሳብ ክንደይ ዝኸውን ማይ ከድልይ ይኽእል እዚ ወዲቦም ፀንሑ ብመልክዕ ላይትን ብመልክዕ አንግል እናተይ ከዓ ሙቭመንትን እንታይ ዓይነት ክሬቲቪቲ ክመጽእ ኣለዎ ኣብቲ ህድሞ ማዕረ ክንደይ ላይት ዲስትሪቢዩሽን ዝኾን ነገራት ከድሎ ኣብዚ ብብዙሕ ድሕሪ ምዝራብ ማለት እዩ ስፔሻሊ ኣብቲ ናይ ላይት ግዜ ዝነበረ ብጣዕሚ ኢና ግዜ ሂብናዮ ብሉ ጀል ተጠቂምና አንግላት ካል ነገር ንፈጥር ፈቲና ከምዚ ንኣብነት እዚ ኣብታ ንሳ እንዳሓረሰት ከላ ዝነበረሲ ሃይ አንግል ተሳእለት ነይራ ኦቨርቪው ማለት እዩ እጂ በርድስ አይ ቪው ማለት እዩ እጂ ንዓ ንክስል ከና ዝነበረ ሽግራት እጂ ቀዳምነት እታ ሶርስ ላይት ነበረት ቀንዴላው ክትርአ ኣለዋ ሶርስ ናህና ላይት ካበይ መኻኑ ልክዕ እታ ቀንዴልካ ኤሊ ተዘርጊሕና እታ ናይታ ቀንዴል ላይት ልክዕ ኣይ ክመፀናኒ ማዕረ ማለት እዩ ስለዚ ስፖት ክትመፅእ ኣለዋ ስፖት ምስ መፀት ጀል ሬድ ክመፅእ ኣለዎ ወይ እውን ናብ የለው ገፁ ዝኸደ ናይ ቀንዴል ላይት ማለት እዩ እዚ ክመፅእ ኣሎ ብምባል ክንደይ ወለደይ ምስ ተባሃልና ሞ ስፖት ክመፅእ ኣለዎ ዴቭ ሓዊ እዝን ክኾን ኣለዎ ንበሃል ኣነ ኬቨን ዳቢስ ስፔሻል ኻን በሃል ነርና ዴቭ ሞ ስፖት ግድን ኤልኢዲ ክኾን ኣይክድን ብላ ኖ ስፖት ተመፅኡ ልክዕ ናይታ ቀንዴል ዘላ ክሳይ ክትርከብ ትኽእል እያ ብድሕሪኡ ብፊዚክስ በቃ ብካልኩሌሽን ተሰሪሓ ልክዕ እታ ናይ ቀንዴል ላይት ማዕርያ ናታ ሰንተር ሻዶው ክትፈጥር ኣላ ኣብቲ ቪድዮ ትሪኦ ትኽእሉ ኢኹም ልክዕ ሰንተር ናታ ልክዕ ትሃርም ስለዚ ብዓይንናን ገለን እንዳቀረጽና ምስቲ ኣክስታይ ልክዕ ኣብ ሃሪማ ማለት እዩ ብድሕሪኡ ኣብ ናይ ህድሞ ኣብ ናይ ሕብረተሰብና እንጥቀመሉ ህድሞ ዘሎ ማለት እዩ ዝበዝሐ ግዜ ጩራ ትመፅያ ጩራ ከንሳይ ዘለዋ ማለት እዩ ናይ ትክ ዘለዋ ንዓ ንክንፈጥር ገለ ብጣዕሚ ኢና ላይት ጥራይ ከባቢ 3 ሰዓት 4 ሰዓት ንሓንቲ ካሾት ወይ ካን ሓንቲ ሲን ዝኾን ግዜ ነጥፈን ነርና ማለት እዩ ስለዚ ፃዕሪ ዝሓተተት ወይ እውን ብዙሕ ርእሲ ዝፈሰሳን ኣህላኺን ዝነበረ ስራሕ ማለት እዩ እዛ ስራሕ ካብ ሃገርና ሓሊፋ ክትወዳደር ዝነበረ ሓሳብ ከመይ ነይሩ ይኸውን እዚ ውድድር እዚ ኣብ ዓድና ዳርጋ እዚ ውድድር እዚ እንዳ ፅቡቕ እንዳኾነ ይመፅእ ኣሎ ብዙሓት ኣርቲስት ገዳይም መምህር ንፉዕ ደራስን ዳይሬክተርን ወድኻ ኣሎ ኣነ ሕጂ እናቱ ምስ ረኣኹ ክንገብር ንኽእል ዶ ይከኣል ድዩ ማለት ሲ እዚ ሲ ምናልባት በቲ ኮኔክሽን ሕፅር ዝበልና ሰባት ክንኮን ንኽእል ብዙሕ ኣፍልጦ ዘይክህሉ ይኽእል ይኸውን ኣብርሃም ዝበሃል ኣሎ ዓርከይ ንዑ መሰካፈልኮ ይከኣል እንታይ መፀገም ኣለዎ እሞ ከምዚ ኢልና ፆር ትብል ስራሕ ክንሰርሕ እሞ ናብ ከምኡ ክንወስዳ መጀመርታ ናብ ስእሊ ክትከይድ ከላስ ንውድድር ተባሂሉ እያ ተሰሪሓ ማለት እዩ ይከኣል ድዩ ወይ ይከኣል እዩ ተባሂሉ እሞ ንግበራ ተባሂልና ተኣኻኺብና እቲ መስርሕ ነዊሕ እኳ እንተወሰደ ግን ተሳኢላ ተወዲያ ሽዑ ስኢልና ንሕና ኣነ ብወገነይ ኣፍልጦ የብለይን ኣበይ ዝወዳደር ኣበይ ከይድካ ኢኻ ንመን ትቦ እንታይ እዩ ዝመፅእ ሽዑ ገለ ኣይፈለጥን እየ ንኣብርሃም ግን ብሓላፍነት ይብዮ ማለት እዩ ኣብርሃም ይብዮ ሰብታይትል ግበረላ ኢልኒ ሕራኢለ ተዋሳኢ ሚካኤለ ንሱ ኸ ሰብታይትል ገይርለይ ማለት እዩ ይብዮ ምስ ሃብክዎ ሰዲድና ያለና ኢልኒ በቃ ከይዳ ናበያ ከይዳ ኣይፈለጥን እየ ግን እይታታይ ተረኸበ እንታይ ኣሎ ዳሃይ ይብሎ እንታይ ኣሎ ብዛዕባ ተዕጾርስ እንታይ ኣሎ ዳሃይ ይብሎ ኣሎ ዳሃ ነቲና ያለና ብለን ብዙሕ ሸለል ባህላ እዩ ነቲ ስርሒ ዝግደስ እምበር ኣብ ከምዚ ኮይና ገለጽ ኣይብልን ሽዑ እዚ ናይ መወዳእታ ናይ 2021 ማለት እዩ ወርዓ 12 ኣብ ደገ እንዳሻይ ኮፍ ኢልና ኣለና ኮንግራኻ ገለኢል ንኸይዱ እንታይ ኮንግራታ ኮንካ ገለኢልስ تا فيلم قات عويت الله إلى النخيد وا هذا خندي عمت دخيمة دسرح خاص أبدأ دربي خيات عوت قلنا لا قليلي كم تلك هذا حنقله كردا كهل شو بزح ود الدراتي زلوا بعلم بدأ حرب زرد عنه مالته أزي بزح ناي أورد ود الدري دلوا أتنزح حشاز بحالا سلسته يأتينا ينبلني تحنت تعويت الله درو بيست شورت دراما كويناس تعويتات الكلا سيرتيفيكيت سيدوم الكالو كوبا خا يسرح الكالو سوخا كفيل كا صراحه تخيلي خايل اوكي كوميدي وما مغبر بقى قال تبعلنا بدحريو نايتن كلته كالوت زعتوا شعور مالتي ابنا ناي كلته سومن ناي سلسه سومن انت حليفكا خنغور خا انت تريفكا ينغور خان يميلني صبوق بصيحن الله افتي ممراص خبايلو بصيحن دحر ابسلستيو كا 4 اوارد تشليما مالتي
ውድድር ናይ ቅድሚ ዓመት ዝነበረ ብምባሩ ነዚ ዓወት ምስ ጻዕርታቶም ርኢኻ ዝረኸቡ ዓወት ብኸመይ ከም ዝገልጽዎ ኣብ ዝተውከስናዮም ኖ ኣነ ሕጂ ሓቂ ዘረባ ከምዚ ንዕወት ኢና ዝብል ግምት ከማን ኣይነበረንን ግን ድሓር እንዲኻ ምሽ ከምዚ ንኣብነት ብዛዕባ ኮሜዲ ክትሓስብ ከለኻ ኣነ ኮሜድያን ኮይኑ ከምዚ ይሰርሕ እዩ ገለ ቁርብ ወላ እቲ ሰብ ክትዕሎ ከለኻስ ኣይቅበለካን እዩ ገለ ግን ምሽ ሕጂ ንሕና ክንፍትን እዩ እስኪ ይከኣል ዶ እስኪ ይኸውን ዶ ካብ ማለሲ ዘይምፍታን ዜሮ ዓወት እዩ ምፍታን ግን 50 ዓወት እዩ ሕጂ ወላ ኪዱ ተተባሂልካስ ኪዱ ዘበለና ምክንያት ዝን እሞ ነዚ ንኣርሞ ሕጂ እዚኣ ዓወት እዚኣ እንታይ ኣብፂሓታ ሓንቲ ነገር ክነግረኪ እቲ ዝበለፀ ናይ ሓባር ስራሕ ምኳኑ ናይ በይነይ ነይርተን ዝኾን ኣና ይምተዓወትኩን ነይረ ሕጂ ኩላህና ግን ኣብታ ድርሰት በልዮ ኣብቲ ምእላይ ወላ ከይተረፈ ወላ ኣብቲ ማይ ምስራሕ ናይቲ ናይ ማይ ምስራሕ ሲ ትቦ ተሰሪሑ ትቦ ምስ ገበርናሲ ካብ ዓድራእሲ ዝበሃል ቦታ ከድና ኢና ናታ ማይ መጨንጉዒት ኣምፂና ሓደ ቆልዓ ዝሕሉ ነቲ ማይ ገዲፍናዮ ፐርከ ንሕና ኣብቲ ዓዲ ክንስእል ስለ ዘለና ማለት እቲ ቆልዓ መሲዎ ዝብእ ከይበልዖ ገዲፍዎ ከይዱ እቲ ትቦታት ምስ ዘርጋሕናዮ ልክዕ ከምቲ ንደልዮ ማይ ኣይኮነን ፐርከተር ኢሉ ወሪዱ እሞ እንታይ ዳ ይኹን ሽዑ ኩላህና ኢድና ስለ ዘእትናሉ ተዓወት ዳሕር ነዊሕ ስለ ዝገበረት ዓመት እያ ጌራ ማለት ቅድሚ ዓመት እዩ ዝውድድር ተኻይዱ ማለት እዩ ተስፋ ቆሪፀ ገዲፈዮ ነይረ ምሻለ ክላይ ተዓወተትን ማለት እዩ ዳሕር ብዘዕለለኒ ግን ሲዝናል እዩ ኣብ 4 ወርሒ ኣብ 3 ወርሒ ኣብ ዝተደየር ኪብካ ኣብቲ ሓንቲ ተወዳድራ ገለ እዩ ተዓዊታ ምስ በለኒ ግን ብጣዕሚ ተሓጒሰ ምሻሎ ኣነ እኳ ብትምህርቲ ብልጫ ወሲደ ይፈልጥ ነይ በዚኣ ምውሳደይ ተሓጒሰ ከፊት ተባለስ ኣብ ልዕለይ ፍሬም ኣለኒ ነፍቲ መደቀሰይ ገለ ደስ ይብለኒ ሓሳብ ግን ኣይነበረናን ክሳብ 4 ኣዋርድ ሒዛ ክትመፅያ ዝብል ግምት ኣይነበረንን هو هجي أبناء كاميرا خزارب تخوينه أماسي حجي زي أسرح زي أنا سأل قطر يكون تعويته كزاروت أنا هديف استفالي قدمنا يهاتي يكونوا ممهراني أبعوت أنا حميهم جن مش كم زي حنت ستيب أب نسخات قبل كلها كل زين تايو هذا موراليو أب تحتاج خلو أب عليه زلون خليهم هجي زنا هنا زي مش كم زي حيلنا كاميرا ناتي يكونوا يقول ده يكون سي أمونجو جروب أمنا نحدنا زنبرة ستمتن أمونجا زنبرة وهدتيو زي عوت زمت يقولوا جيت أخبر دلله أنا حماقد بهالكاميرا ماني له كلها بزلا ناتي مساتي وناتي معبايهم كلها مش كلهم ناتي سيناريو برتحتي سيكون جن أنت أتيل كان مو هذا نحدك عملت جنا ديف حاول جيل سميع وخلو ريدنا أنتكر سلام انتاي كم زغمزن زي لاين زياسي دياغونال جنا صبر لنا بكس ذ كاركتر زي كم زغمزن كوين لو الا بحال كدنا جي امن نحدنا تنو هاو نبرنا نو بخمس عينت انجل نو خمس حازلو خمسان تاي ديسكشن تراي امونغوا كان ايون تي ابكابينا زعوتا لو صراحات هنا زغون استفالي مصحفتات هون قال دارتو كسكن كاون حدن اخا ستيب اب قبركا زغل ويون ناب عاود كبصحكا زغل كوين سمعنا ماجي هجي انت ياخذ دلنا مش كم كل احنا نبقس نعوض راي نبقس مبر زي نعوض ولا مقدس يلن النت علينا مالتي إذا زمت عوت نتنمد مغزحة صار فيلم صدقوا خدبس بقيدو يهون لك حجي كمان إن شاء الله يكال بايو خم نبل كونا إن شاء الله إذا مجهري كونا عوت كابت زلقة بوتها مزلل العالم مجهري كونا مس عوت كاي قصرنا أنا كم تخلو سبز جبروس فتي الناس بتصيحنايو استحت خون خليزي إنها بتزلع على خن كده اللوز من قد جن قال له ولا أنا أنت زي سرح خوت مساعد تيكن داي كابايز ولا رأس زلهم كاباين لعلنا أرتز قدوسو سبات جن كابزنا لعله خدي يقول يوم قليل يزي مالتي داويت وكاز بهالز تعوتسي قال سبك عوتي خالي مو تمرت زلوا عميق زحسب زبلة أنا كواعيد بلك دلوس كمان كم زبط عناسي قال إنه يبحكي نتعرف تقدسو
نحبار سرح جيرو ندحر دا أكيدوس كابزنا لعلق نبتصح نخلينا أنا نايف لما يكونن بزحت سبات تعويتهم يا مابزي أور جن زخونة سبك عوة له زخيلي كم زي كبيد نجر ججف نجر هيكونن دحر كتريه ولا خامالات جن كابزنا لعلي اتمنى سيسي نخستو تراي زقبا يكونن توددر نخل عقم زلو وصل أبتا أورد كفيل كا خاتوادر $50 كفيل كا توادر قال يبلون حدا حوقا 50 خفللكا نايتا 50 وتصيت يرملكا مالتي شو عريمم سوسا امتخامو ناي سوسا زيايا ناي إلوم يبقى مالتي كابزنا لعلق نسرح كم نخيل جن تردينا أنا مالتي كالوت كالو معت من أسي قلع عينت حساب زلوم جي كعد صوية بلوم ناتي رئيتو سيو كعد صوية بلوم زي عوت الزجن نعي ديكونس نخلها أنا مسارحتي دخلنا زرزير الناي أمود أتدمى نتوم كلهم أبزا سرح استساتفوا بمسجان عوت نمانم كم تملكتن نزامة بقسيت كوينه نازل لحد صار فيلم تختلنا نعيوم سرحات بصحات كونو خمس اللومي زعل لنا سلازي كبرات تعذبتنا مجلس عوت ببنا احنا نتفتات نوتهم كرمينا زلو تختلنا أوشت نفس وقفنا كن رغبان سمنان سما هاجرنا كنا نتسوي عندما قبونا يو